السلام علیکم دوستو، کیا حال ہے آپ کے؟ ٹھیک ہیں؟ آج ہمیں ابرار ہادی سائیں جو ہیں وہ عزیز شاہد کی ایک نظم سنائیں گے سرائیکی میں، سنیے ذرا۔ کوئی ونڄ کے آکھے میݙے دلربا کوں جو تھئے ہوئے اقرار پالݨ دے ݙینہہ ہن تے سالیں دے وچھڑے وچھوڑییں دے ماریں لتاڑیے ہوئیں کوں وندھارݨ دے ݙینہہ ہن۔ او مدتیں دیاں اڄڑیاں تے ویران برباد غمگین جاہیں دعائیں پیا ݙیندن۔ میݙے اڄڑے دل دیاں اے ہر روز پرسوز دلدوز آہیں دعائیں پیا ݙیندن۔ تیݙے ناویں وکدیاں، تیݙی راہیں ٹکدیاں، اے سکدیاں نگاہیں دعائیں پیا ݙیندن۔ ویلا غرض ڈھولا نوی ترس آندا، او ہک ٻئے کوں پینگھاں جھٹاوݨ دے ݙینہہ ہن۔ تے سالیں دے وچھڑے وچھوڑیں دے ماریں لتاڑیے ہوئیں کوں وندھاوݨ دے ݙینہہ ہن۔ زمانہ گزر ڳئے، زمانہ گزر ڳئے مگر یاد ہے پیا میکوں اڄ وی تیݙا او پہلا الاوݨ۔ نظر نال نظریں دا نظراں ملاوݨ، ولا شرم کولوں چا نظراں جھکاوݨ۔ او چاہت دے اظہار اقرار کیتے، تیݙا منہ لکاوݨ، سروں سر نہ چاوݨ۔ او الفت دیاں تاتاں، او پاکیزہ راتاں، ایویں ٻیٹھے ٻیٹھے چا راتیں دھواوݨ۔ او عشوے، او غمزے، او شوخیاں، او تلخیاں، او نخرے نزاکت تے ول ول سہاوݨ۔ او سب ناز نخرے پراݨے تھیے ہن، نویں ناز نخرے ݙکھالݨ دے ݙینہہ ہن۔ تے سالیں دے وچھڑے وچھوڑییں دے ماریں لتاڑیے ہوئیں کوں وندھارݨ دے ݙینہہ ہن۔ تیݙیاں کھلاں پیاریاں، تیݙیاں کھلاں پیاریاں، گھنن پھل ادھاریاں تے کلیاں کواریاں سکن دید کیتے۔ تیݙیاں کھلاں پیاریاں، گھنن پھل ادھاریاں تے کلیاں کواریاں سکن دید کیتے۔ آہدن روزگاریاں، اے روڳی بیماریاں، مگر بے قراریاں سکن دید کیتے۔ مگر بے قراریاں سکن دید کیتے۔ امیداں آواریاں تیݙے ناں توں واریاں، میݙے سکھ دیاں واریاں سکن دید کیتے۔ توں آ ݙیکھ جو کونجیں وی ول پھیرے پاتن، جو اے ݙینہہ تاں سخی لالݨ دے ݙینہہ ہن۔ تے سالیں دے وچھڑے وچھوڑییں دے ماریں لتاڑیے ہوئیں کوں وندھارݨ دے ݙینہہ ہن۔ نشود نصیب دشمن که شود هلاک تیغت۔ ہاں، نشود نصیب دشمن که شود هلاک تیغت۔ ہاں، نشود نصیب دشمن که شود هلاک تیغت۔ سر دوست، نشود نصیب دشمن که شود هلاک تیغت۔ ہاں، نشود نصیب دشمن که شود هلاک تیغت۔ ہاں، نشود نصیب دشمن که شود هلاک تیغت۔